بلوچستان ءِ سیاسی ہسٹری اور ریاستی تعلقات چون بوتگاں؟ اے وجہ، ما چہ 948 از ما گران اور تا مروچی ءَ بلوچستان ءِ تھا سیاسی بے چینی بوتہ اور خصوصاً مئے بلوچانی تھا سیاسی بے چینی اے وجہ بوتہ کہ پیشا ما ریاست قلات یک آزاد اینٹیٹی بوتہ اور پدا حالت ہمے وڑ بوتنت کہ خان صاحب ءَ یک ایگریمنٹ کنگ بوت گوں محمد علی جناح، اسٹینسٹل ایگریمنٹ۔ آ اسٹینسٹل ایگریمنٹ ءَ ہم شاہی محل ءَ آغا عبدالکریم خان ءِ شکل ءَ، پرنس آغا عبدالکریم خان کہ آ وتی مستریں براس ءَ اتفاق نہ کو، آ پدا فرار بو اور افغانستان ءَ شت و پدا دگہ ہمے وتی جہد ءَ آغا صاحب مصروف بوت۔ لیکن تا مروچی روچا ہما معاہدہ کہ خان احمد یار خان اور محمد علی جناح درمیان بوتہ، ہما معاہدہ سرا پاکستانی حکومت ءَ ہچ عمل نہ کرتہ۔ اچھا، من شمارا دگہ بگوشیں کہ پاکستان ءِ جوڑ بیگ ءَ چہ پیش ءَ کہ لاہور ءَ آل انڈیا مسلم لیگ ءِ کہ کنونشن بو کہ آن یک قرارداد اڈاپٹ کو کہ مسلمانانی واسطہ جداگانہ یک ریاست، یک مملکت یا to carve out another Muslim homeland for the people living there. یک اڈاپٹ، 940 یک قرارداد گوشنت کہ اڈاپٹ بو، آئی تھا بالکل ہر چیز بالکل واضح ات، لیکن افسوس ایش انت کہ تا بہ مروچی ءَ حکومت پاکستان ءَ یا پاکستان حکمران ءَ مئے بلوچانی اے معاہدہ کہ گوں محمد علی جناح بوتہ، آئی سرا عمل درآمد نہ کو، آ بالکل آن نظر انداز کو، بلکہ آ کہ مسلم لیگ والا یک، ہما یک 1940 ریزولوشن ہما کہ اڈاپٹ کو، آئی تھا بالکل واضح نوشتہ کرتہ کہ the region, the provinces, the states would be sovereign and autonomous. لیکن تا مروچی ءَ پاکستانی حکومت ءَ وتی ہما یعنی عہد و قول کرتگ ہر چیز وتی ہما اقرار ءَ تا مروچی پورا نہ کو۔ تا اے تقریباً 70، 73 سال ءَ چہ ہمے مئے بلوچانی تھا ہمے سیاسی بے چینی ہست اور تا مروچی ہم ہست اور منی خیال ءَ اے سیاسی بے چینی، اے چہ نالی جوڑ بیگ یا ڈیم جوڑ بیگ یا ہائی وے جوڑ بیگ اے ختم نہ بی، بلکہ مئے مسئلہ سیاسی اور سیاسی مسئلہ گوں پولیٹیکل سلوشن ءَ تاکہ آرگ نہ بی، اے مسئلہ حل نہ بی۔ جی واجہ، ہمے گپا کہ تو گوشگ ءَ ات، ہمے یک ایش کہ تئی بنوگ ءَ بچارے بلوچستان ءِ ہما سیاستدانانی تہا کہ پارلیمنٹ ءِ تہا پارلیمانی لیڈر آں، تو اگر بچارے درستاں چہ مطلب موسٹ سینئر بلوچانی تہا سینئر تریں مطلب پارلیمانی لیڈر ممبر تو ئے کہ تو مطلب بلوچستان ءِ سی ایم ہم بوتگ ئے اور تو مطلب بلوچستان ءِ تہا بازیں سرد و گرم ہوں دیستگاں، فوجی آپریشن ہوں دیستگاں، بازیں چیز تئی مطلب زمین ءِ سرا تئی چمانی دیما گوستگاں۔ تئی تجربہ چی گوشی کہ پارلیمانی سیاستدان بلوچ ءِ ہمائیں کہ پاکستان جوڑ بوتا تا روچ مروچی ءَ پارلیمانی سیاستدان بلوچ ءِ معاشی، سماجی یا کہ تعلیمی زند ءِ تہا بدلی یا چینج آرگ ءَ کامیاب انت، چنچو درصد کامیاب بوتگاں؟ جی، من گوشین کہ مارا ہر وینیو مارا استعمال کنگ کپی کہ پارلیمنٹ اور دگہ کنونشنل اور انکنونشنل سیاست ہست، مارا کلا فالو کنگ کپی۔ نون مثلاً اگر بازیں براس، بازیں عزیز پارلیمنٹری سیاست خلاف انت، لیکن من شمارا گوشین کہ من کہ الیکشن کہ منی بنیادی مقصد ایش انت کہ من ہما عناصران اسمبلی ءَ ریگا من بند بکنین کہ آ اداریں بلوچانی مفاداتانی، یعنی یعنی مئے مفاداتانی خلاف مثلاً شما گندے اے با پارٹی و اے دگر پی ٹی I وغیرہ کہ بلوچستان ءَ نون ایشان کولیشن گورنمنٹ جوڑ کرتا، اے و بالکل بلوچانی مفاداتانی بالکل خلاف کار انت۔ ہمے خاطر من گوشین کہ ہر وینیو کہ مئے دستا کپی، ما کلا پہ وتی تاریخی اور پہ وتی حقانی واسطہ ما استعمال کناں۔ جی۔ ما گوشن کہ ما چہ پارلیمنٹ ءَ ما دور بین اور ما پارلیمانی سیاست نہ کناں، گڑا دگہ انچو بیکاری مردم رند پارلیمنٹ ءَ نندن اور ظاہر مئے بلوچانی مفادات ءَ نقصان دین۔ ہمے خاطر we have to use all the venues to go forward with the struggle. بلے من ترا یک جستے کناں کہ ہمے پارلیمانی سیاست ءَ ما اے گپ ءَ اتاں کہ پارلیمانی سیاست ءَ بلوچ ءِ مطلب قومی مسئلہ کہ معاشی مسئلہ بوتگاں یا کہ ایشاں آیانی تہا بدلی آرگ ءَ۔ نوں یکے ایش کہ تئی زمانگ ءَ شمئے پارٹی ءِ صدر آصف زرداری ملک ءِ صدر ات، آ بلوچے ءَ۔ تو بلوچستان ءِ وزیر اعلیٰ ات ئے، تو بلوچے ات ئے، گورنر مگسی ات، آ ہوں بلوچے ءَ۔ بلے ہمے زمانگ ءَ ہوں پدا آصف زرداری ملک ءِ پریزیڈنٹ ءَ آئی وتی یک انٹرویو ءِ تہ گوشگ ءَ انت کہ منا مطلب اے وارن کنگ بوتہ یا مکن کنگ بوتہ کہ شما بلوچستان ءِ فائلاں ہچ دست جت کرت نہ کنے، یعنی شمارا اجازت نہیں کہ بلوچستان ءِ فائلاں دست بجنے شہ ادارہانی نیمگ ءَ یا کہ ای نیمگ ءَ۔ بلے دومی پد ایش کہ آ دور ءِ حالتاں کہ چوشیں تیوگا سسٹم شمئے دستا ات، درائیں چیز شمئے دستا اتاں، ہچ نہ بو۔ آیا نوں چوشیں پاسیبلٹی ہستیں کہ پہ بلوچستان ءِ باندات ءَ اے ریاست ءِ تہا مئے بلوچ نیشنلسٹ کہ وترا گوشاں آ کرت کناں؟ شمارا راست بگشین کہ ہر چیز اسٹیبلشمنٹ ءِ دستا انت۔ ٹھیک، ما اسمبلی ءِ تہا ما رہگن، ما وزیر اعلیٰ بیگن، ما صدر بیگن، ما گورنر بیگن، لیکن اسٹیبلشمنٹ اے وقت طاقتور ہیں اور اسٹیبلشمنٹ دستا ہر چیز است۔ لیکن مئے کوشش ہیں کہ ما گو اسٹیبلشمنٹ ءَ یک جاگہ بین، اسٹیبلشمنٹ ءِ مزاج ءَ پوہ بین اور اسٹیبلشمنٹ ءَ قائل کنگ ءِ کوشش کنن کہ تاکہ شما بلوچ، پشتون، سندھی، اے کہ ما، اے مخلوق کہ ما یک جا بوتہ، اے ملک جوڑ بوت، تاکہ مئے حقوق مارا نہ رستہ، مئے تاریخی حقوق مارا نہ رستہ، اے معاملہ ٹھیک نہ بی۔ ہمے خاطر یعنی من گوشین کہ پارلیمنٹری پالیٹکس بالکل ضروری ہیں اور ما یعنی ہچ ہما میدان خالی میلاں کہ ادا ناروائیں مردم ادا بیاینت اور پدا مئے بلوچانی یا دگر محکوم قوم کہ پاکستان آباد انت، ایشانی خلاف کار بکننت۔ جی واجہ، ہمے حساب ءَ من ترا جست کناں کہ ہمے گپ کہ تو گوشگ ءَ ات کہ من اے چیز ءَ، بلے انوگیں جاور حالاں تو وت گوشگ ءَ ئے کہ انوگیں جاور حالاں اگر بچارے گڑا پاکستان ءِ ملٹری انٹیلیجنس یا کہ ہما ادارہانی رول اے کساس ءَ تک ءَ آہتہ کہ آ بقول شمیگا کہ گیشتریں لیڈر عوامی کہ جوڑ بوگا ایں، آ فیک آں۔ یعنی آناں ادارہاں جوڑ نہ کرتگاں، عوام ءَ جوڑ نہ کرتگاں، بلے شپ ءَ شپ ہمے وڑا یک پارٹی جوڑ بیت اور عوامی نمائندہ جوڑ بنت تو پدا اکثریتی ہمیشاں کارنت تو بلوچستان ءِ اسمبلی ءِ تہا ایز اے بلوچ ءِ ہما فیک لیڈر ءِ فیک نمائندہ راہ دینت۔ گڑا ہما اصلی حق، ہما مردم کہ بلوچ ءِ لیڈر ایں یا نمائندہ ایں کہ ووٹ دئیگ ءِ سر کیت ایں، آ سک کم تعدادی ءَ آیگ ءَ ایں ہنوں مرچیگیں حالتانی تہا۔ گڑا اے وڑیں حالتانی پہ دار گر و دار کنگ ءِ ہاترا یا کہ ہما اسمبلی ءَ را شر، مطلب یک قانون ساز ادارہ جوڑ کنگ ءِ ہاترا یا کہ شفافیں ادارہ جوڑ کنگ ءِ ہاترا گڑا شما چی کار کرت کنے؟ واجہ، یعنی، اچھا، کل اچ اہمیں چیز مئے تاریخی حق حقوق، مئے وتی ثقافت، مئے وتی زبان، مئے وتی علاقہ، مئے وتی ڈگار، مئے وتی مخلوق، اے کل اچ اہم ہیں۔ لیکن اگر ما گوشن کہ ما پارلیمنٹ ءَ نہ رہن اور ما غیر پارلیمانی سیاست یا غیر پارلیمانی جہد ءَ ما وتی حق ءَ حاصل کناں، بلکہ عام بوت کنت، لیکن من گوشیں کہ ہر وینیو ءَ ما استعمال بکنن۔ پارلیمنٹ بہ بی، چاہے مزدورانی یک تحریکی بہ بی، چاہے اسٹوڈنٹانی تحریک بہ بی، یعنی ہر جاگہ مئے جدوجہد مئے جاری بی۔ اور ظاہر ہے کہ اے وقتا اسٹیبلشمنٹ طاقتور ہے۔ اے من قطعاً من نہ گوشی کہ من طاقتور، نہ۔ اسٹیبلشمنٹ نون روچ پہ روچ طاقت زوران انت۔ اور بعد اسٹیبلشمنٹ نون پوہ بی کہ اے مسئلہ کہ 70 سالہ حل نہ بوتا، اے پدا آیوکا یک، دو، سے، چار الیکشن ءَ، انتخابات ءَ یا پارلیمنٹانی انتخابات ءَ اے حل نہ بی۔ نون، یعنی ہما کہ مخلوق کہ نون مئے حکمران انت، آن باید کہ احساس بکننت، آن باید سوچ بکننت۔ اور مئے کوشش ہمیش انت کہ ما، یعنی وتی پیغام ءَ اسٹیبلشمنٹ ءَ ما دیگ انت کہ تاکہ مئے معاملہ سیاسی طریقہ حل نہ بوتہ، اے مسئلہ ہمے وڑ چلی۔ اور اگر اے وڑ چلی تہ ایشتا نہ ترقی بی، نہ تعلیم بی، ایشتا نہ مئے، یعنی مئے ہر دیمروی کہ بالکل آ بلاک بی۔ جی واجہ تو یعنی مئے ہر طریقہ، یعنی کم از کم من وتی گوشت کنیں کہ ہر طریقہ مئے دماغ ءَ کہ مئے دست ءَ بی ما کنگ ءَ۔ بکنگ ءَ۔ بلوچ تئی زمانگ ءَ من یک جستے ترا ایش کنیں کہ بلوچ ساحل وسائل حب چوکی ءَ بگر تاکہ جیونی ءَ، مطلب ریاستی ترقی ءِ نام ءَ قبضہ کنگ بوگ ءَ ایں یا کہ بلوچ مطلب در کنگ بوگ ءَ ایں۔ یہ دومی پد ایش کہ سیندک انت تئی برگ بوتا، برگ بوگا ایں، یا کہ ریکوڈک انت درا، مطلب برگ بوگا ایں۔ تو مطلب سی ایم بوتگے، وزیر اعلیٰ بوتگے، تو شہ مرکز ءَ چونیں مشکلات فیس کرتا؟ مثلاً ما مرکز ءَ چہ، یعنی ہر قسم ءَ آ وقت ءَ آصف زرداری منی خلاف سازش کرتا۔ نون بچار آصف زرداری بلوچ ہے، یک بلوچ چیف منسٹر خلاف من نزانی ادا انٹر پارٹی پالیٹکس اور مرچا ما گندن کہ مئے سیاسی، یعنی سیاسی جماعتانی تہا ہم ڈرٹی پالیٹکس بیگ ءَ۔ اور مطلب دشواری ہست۔ جی، جی۔ مروچی من کسی سرا الزام نہ جنی کہ اے غلط کرتا، آ غلط کرتا، نہ۔ ما درا انسان ان، چما کوتاہی بی، لیکن مئے ہمیشہ، یعنی منی کوشش بوتا کہ ما درا بلوچ یا پشتون یا سندھی، ما درا یک جاگہ بین اور ما اسٹیبلشمنٹ ءَ باور کنائیناں تاکہ مئے تاریخی حقوق، تاکہ مئے مخلوق ءِ دیمروی ءِ واسطہ یک مثبتیں راہ درگیتگ نہ بوتہ، اے مسئلہ انچو چلنت اور من شمارا گوشین کہ اور یعنی ما شری نیمگ نہ رہگن۔ منی خیالا اے ملک چون ابتری نیمگ رہگن۔ اور من گوشین کہ اے وقتا اے فیڈریشن ءِ تہا، اے فیڈریشن باید بمانیت۔ پرچے کہ نوں دنیا ءِ تہا اینکس گلوبل پلیئر انت کہ آ وتی مفاداتانی واسطہ، یعنی گرکانی وڑا انتظار انت۔ من گوشین کہ اے وقتا ضرورت ایش انت کہ فیڈریشن ءِ اختیار، فیڈرل گورنمنٹ ءِ اختیار کم کنگ بی۔ فیڈرل گورنمنٹ ءَ گوں صرف سے اختیار بہ بی، یکے کرنسی، یکے ڈیفنس، یکے فارن افیئر۔ باقی اختیارات درا وفاقی اکائیاں گوں بہ بی یا قومی وحدتاں گوں اختیار برو۔ تو مئے ہمے وڑیں یک سیدھے سادہ شوپانکانی مئے جدوجہد ما کنگ انت اور اللہ مارا استقامت بدنت، اللہ مارا ثابت قدم بکنت کہ تا ما وتی مخلوق خدمت ءَ بکناں۔ کہ گوادر ءِ سی پیک ءِ ترقی ہمے وڑ گوشگ ءَ ایں کہ 2050 ءَ، یعنی کہ چینیانی آبادی ہمینچو باز بی کہ بلوچ و ریڈ انڈینانی وڑا وتی زمین ءِ سرا درآمد، بے وس اور لاچار باں۔ شما وت فیڈریشن ءِ منوک ئے، فیڈریشن پدا قانون ءِ منوک ئے۔ انچو کہ ما امریکہ فرض کن نشتگ ادا گنداں گڑا ہر اسٹیٹ ءِ وتی قانون ءِ، وتی ریاست، وتی ہستے گوں آرگ و دومی ءَ کار نیست ایں۔ ہما قانون ءِ جند چہ ڈونلڈ ٹرمپ ءَ بی کہ عام مردم ءَ درستانی سر مطلب امپلیمنٹ بیت ایں، برابر بیت ایں۔ دومی نیمگ ءَ امریکہ تو بل اگاں تو مسقط و عرب ملکاں بچارے، اودا ہوں انچیں قانون استاں کہ ہر کس کہ مروچی کیت ایں گڑا باندات روچ ءَ زمین زرت کرت نہ کن یا کہ ووٹ دات کرت نہ کن۔ اے وڑیں قانون ءَ اگاں شمئے زمانگ ءَ انو بلوچستان ءِ تہا شما پرچا انچیں قانونے پاس نہ کو کہ اگاں پوریں بلوچستان ءِ سرا نہ کرتگ، بلے ہما دری مردم کہ شہ ڈنی ملکاں کایاں گوادر ءَ کم از کم ننداں، گڑا گوادر ءِ ہاترا شما پرچا انچیں قانونے چو مسقط و عرب ملکانی وڑا وتی واسطہ پاس نہ کنائینت یا نہ مناریں؟ من واجہ آ وتا کہ من چیف منسٹر تو من گوادر ءَ، گوادر، کوئٹہ سسٹر کیپٹل من ڈکلیئر کرتن، من گوادر ءَ وتی دفتر جوڑ کرتن، یعنی چیف منسٹر ءِ دفتر، منی نہ چیف منسٹر دفتر من جوڑ کرتن، سنگار ءَ برزا کوہ سرا۔ لیکن چہ من کہ رندا دگہ منی براس آتنت، آن ہما چیف منسٹر دفتر آن دات، دگہ رند دات۔ نون، اچھا، مشرف وقتا چہ لیویز ختم کنگ بو، من لیویز بحال کو، مشرف وقتا، یعنی کل مخالفت باوجود من لیویز بحال کو۔ مشرف وقتا ایک پولیس اور لوکل گورنمنٹ آرڈیننس، ہر چیز کہ مشرف انڈو کرتگ ات، من مشرف باقیاتاں من درستاں خلاص کرتن، من پدا ہما وتی نوکیں، کوہنیں ہما لوکل گورنمنٹ اور لیویز اور قاضی عدالتاں من بحال کرتن۔ ہر چیز، یعنی یک مردمے یا یک کسانے پولیٹیکل پارٹی اے بلانی دیما ما ہچ کرت نہ کنن۔